جان شو كالغاني مردمي ها واجا كالغان شو ما وشي شغلشانه مشيو كان دهان آبادی ها گلشن هم جال کے ہاں گلشن جال کو جہاں ہاں بارے ای بارے شو بتل کلگانی بارے میں ہمیں کوہانی بتل یہ کرتا بس تگین ہر جکی بتل چیزی بھی تھی ہاں یکی واجا بتل بجا میں کلگانی بارے ہے واجا hasta yani kesto şimdi şa marduma divanete malpada ap divanete brapi da bizlapa leji لے جی وجہ ہمیں کلگانی دہان یک دہی ha yani جگہ آبادی abadi diye şiragwe yani balakala باراکلا ha ba hasti mardumu balakala بلے ha zaide balakala جہاں ودا رابطه همو لیجیها پدیسته بلے و کسانت درابوگا ودا دیوانت او بیک بلوچ دا سیاها سیاحانی بلوچی سیاهانی بلوچی جہاں او بنا پروگات پکال لگا نیس کی بیا منہ پکا لگے احتیاج نہیں احتیاجو نیس منہ کلگانی محبت نہیں ہم بھی آئے لی ہاں وہ صاحب کا سرماہو ہر چیزو زوتا گوزی ہاں مشروط برابر ہوں برابر ہے گوڑا ہمیں دیوان ہے مردم کماشی پادا تو اگو سر سلامت بھی زویتا بے شیبا پکالوی واشکو کانا کنا اوگا یعنی اوگا بچوہ دو حامی کبو حرفے باتا تو وہ تیارے رسیدے ہاں اوگام ہاں ہاں اوگا وار پدے کچھ واجہ ہمیں بتلا اگو سر سلامت بھی زویتا بے شیبا پکالوی واشکو کانا کنا اوگا اوگام ہاں اوگام یعنی بہتر رکھا ہے ہاں اوگا مکنے ما یعنی اومان ہے دگا ہاں اتیاری ہاں. پشومان میں تھیگو بڑا گراز دی بلا پشومان میں آئے جہاں کہ کال لگا کہ واشکو کا ہورم میں اوپار سے نہ مرے جہاں فرمائید گرا جی جی یا ہے تو واجہ وجہ آوازی مردمان گپ اشتا ایشتا گپ اشتا وجہ گپیش ای وحدی مردمانی گپ کی ایرش کرتا نو کجا ہم وجہ ای وحدی مردمانی گپ ایوہ مردمان دے چندہ صاحب کا سیاہانا پروگت ہورمہا دا شهر مردم فروغت هرمها هرمه چی نه آوا تیا به هرمه شده بود زندگیش مردمان هستی نیستی همی فرما بوتا ها همی کار دو پاسوک بوتا هم پسو کوه شهر تیرویوا این بچو صاحب که خدا دا فروغت پسیشا دا هرمه چارت که هرمه باره چی و چی نه تو آجائے وجہ یہ ہم گپ شیک واحد کے مردم مرد لوگ یک لوگ ہاں ای گم کم ترا کام ترو واحد کے سے چار لوگ با گمی گشتر بچوں گشتر با واحد بات پہ گواری شان سرا ہاں دوسرے لوگوں سرا گواری اب مجبور دوسرے لوگوں سرا ایک چیز کہ اپن دور پکا اب یک لوگ ہم یقین سے دور کا ہاں سلامت بات مدام اور عزت بات ہے منتوار باز سلامات